مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءِ سری لنکا جوڑ کنگ ءِ واہگ پیلو نہ بیت، پیسرگیں سرکار ءِ تباہ کتگیں معیشت ءَ بحال کنیں، پاکستان دیوالیہ نہ بیت۔ مزن وزیر ءَ سرکار ءِ معاشی ٹیم کڈنی داتگ کہ مہلوک ءَ ریلیف دیگ بیت۔ دری کارانی وزیر مملکت حنا ربانی کھر ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہندوستان ءِ ناشرکاری ءِ ثبوت موجود اَنت۔ بلوچستان ءَ ہوار اے دگہ دمگ ءَ بوتگیں ناشرکاریاں راہ ءِ دست مان اِنت۔ سمجھوتہ ایکسپریس ءُ کلبھوشن ءِ دزگیری ءَ ہم ہندوستان ءِ ناشرکاری ءِ ثبوت اَنت۔ پاکستان گوں درستیں ثبوتانی ہمراہی ءَ دنیا ءَ ہندوستان ءِ ناشرکاری ءِ بابت ءَ سہی ءُ سرپد کنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ پی ٹی آئی ءَ ایوک ءَ بہتام ءُ زاہ ءُ بد ءِ سیاست کتگ۔ پی ٹی آئی ءَ وتی دور ءَ ہچ منصوبہ بندات نہ کتگ۔ آئی ءَ سیاسی عدم اعتماد ودی کنگ ءِ کوشش کتگ۔ 2018 ءَ بگر داں 2022 ءَ پروپیگنڈا کنوکیں ٹولی ملک ءِ سرا مشگ بوتگ۔ گوادر ءِ دمگ کنٹانی ءَ ٹرانسپورٹ ءَ اناگت ءَ آس لگتگ۔ آس لگگ ءِ سبب ءَ درزنانی کچ ءَ اسپیڈ بوٹ ءُ لکھاں لیٹر ڈیزل ستکگ۔ زانگ بہ بیت کہ جیونی ءِ نزیک ءَ کنٹانی ءَ ایران ءُ پاکستان ءِ سیمسر ءَ تیاب ءِ نزیک ءَ تیل بیپاری نہادی ءَ مزنیں کساسے ءَ گاڑی ءُ یدار موجود اَنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ ما دری وامانی سرا بیسہ کت نہ کنیں، مارا ایکسپورٹس گیش کنگی اِنت۔ مارا سوشل سیکیورٹی واستہ ہمینچو ہرچ کت کنیں بہ کنیں۔ کرونا وبا ءِ نیاما بازیں ملک ءَ وتی ریٹ گیش کتگ۔ مئے گورا ہم ٹیکس ٹو GDP ریٹ ءِ گیش کنگ ءَ ابید دگہ راہ نہ بوتگ۔ سپریم کورٹ ءَ نیب ترمیمی ءِ ہلاف ءَ عمران خان ءِ درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ۔ کیس گوشدارگ ءِ نیاما جسٹس منصور علی خان ءَ گوشتگ کہ اگاں قومی اسمبلی اسپیکر دستکشیانی منظوری ءِ پرمان ءَ بہ دنت، گڑا پی ٹی آئی تیار اِنت۔ پی ٹی آئی ءِ باسک اسمبلی باسکاں یا نیاں؟ پی ٹی آئی ءِ وکیل خواجہ حارث ءَ گوشتگ کہ پی ٹی آئی ءِ درستیں باسکاں دستکشی داتگ، لہتیں سیٹانی سرا بلدیاتی گچینکاری ہم بوتگ۔ کوئٹہ ءِ ایوب اسٹیڈیم لیب ءُ گوازی ءِ جاہ ءَ گیش جلسہ ءُ مچیانی بنجل جوڑ۔ اے اسٹیڈیم ءِ سرا کروڑ ءَ کلدار ہرچ درچ کنگ بوتگ، بلے انتظامیہ ءَ ورنا لیب ءُ گوازی ءِ ہاسیں فائدہ چست کنگ ءَ اِنت۔ انتظامیہ ءِ گوشگ اِنت کہ لیب ءُ گوازی ءِ پٹ سیاسی مچیانی واستہ کارمرز کنگ مہ بنت، بلے ایوب اسپورٹس کمپلیکس سیاسی مچیانی واستہ کارمرز بوگ ءَ اِنت۔ صحبت پور ءَ ہار ءُ ہوراں 3 ماہ گوزگ ءَ پد ہم سرکار مہلوک ءِ کمک کنگ ءَ بے سوب۔ صحبت پور ءَ استیں طوفانی ہورانی سبب ءَ فرید آباد ءِ گوٹ بگن خان بنگلانی ءِ جاہمنند بازیں ماہ گوزگ ءَ پد ڈن ءِ سر ءَ کپتگ ءُ کمک ءِ وداریگ اَنت۔ خاران ءَ ورگی آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان۔ PHE ءِ نااہلی ءِ سبب ءَ پائپ پرشتگ، آپ مزنیں کساسے ءَ دگانی سرا تالان اَنت۔ ہمے آپ دگانی سرا دریا ءِ ندارگ پیش دارگ ءَ اَنت۔ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ دمگ ءَ وڑ وڑیں نادراہی شنگ بوگ ءَ اِنت۔ سبی ءَ گران نہادی ءَ مہلوک تکانسر کتگ۔ ہمک وردنی چیزانی نہاد آزمان ءَ سر اِنت۔ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ گران نہادی گرودار بوگ ءَ نہ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ وردنی چیزاں ہوار ہمک روچ ءِ کارمرز ءِ چیز مئے دسترس ءَ ڈن اِنت۔ کندکوٹ ءَ ہم گران نہادی تہا ہمک روچ گیشی آہانی، چرشی سبب ءَ نیزگار ءُ دیہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر دو وہدے نان ءِ محتاج اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ نوں سبزی ہم مئے مہلوک ءِ دسترس ءَ ڈن اِنت۔ سبزی ءِ نہاد ہم آزمان ءَ سر اِنت۔ کوئٹہ ءَ لوکل گورنمنٹ ءِ ملازمانی نیمگ ءَ زہرشانی۔ آل بلوچستان میونسپل ورکرز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ میٹروپولیٹن کوئٹہ ءَ گوستگیں 10 روچ ءَ زہرشانی کنگ ءَ اَنت۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ مئے ملازمانی حق تلفی کنگ بوگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ ریکوڈک قانون سازی ءِ سرا اتحادی گلانی دلگرانی ءَ دور کنگ ءِ واستہ رابطہ بندات کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں اتحادی گلاں رابطہ ءِ واستہ وت چست ءُ ایر بنا کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں مولانا فضل الرحمان ءُ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوں فون ءِ سرا رابطہ کتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ پولیس ءَ ڈھونگ بھرتی کنگ بنت، گڑا ادارہ تباہ بنت۔ چیف جسٹس ءَ پولیس ملازمت ءَ برخاستگی ءِ ہلاف جم داتگیں درخواست گوشدارگ ءِ نیام ءَ گوشتگ کہ پولیس ءَ ڈھونگانی بھرتی کنگ ءِ عمل دارگ بہ بیت۔ سپریم کورٹ ءَ ڈکیتی ملزم پیسرگیں کانسٹیبل شاہد ءِ نوکری ءِ برخاستگی ءِ ہلاف درخواست رد کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ اعظم سواتی ءِ آرگ ءِ واستہ سندھ سرکار ءِ گراب کارمرز کنگ نہ بوتگ۔ گراب ءِ کارمرز کنگ ءَ ما ترندی ءَ گوں رد کنیں۔ مشکلیں معاشی جاورانی تہا بائدیں درست ہمراہداری بکناں۔ یک ءُ دومی ءَ بہتام جنگ ءِ جاہ ءَ ما ملک ءَ مہکمی بیاریں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شفقت محمود ءُ حماد اظہر ءَ گوشتگ کہ شہباز شریف ءِ اکاؤنٹ ءَ 16 ارب کلدار در اتکگ۔ اے نشتگ ءُ کرپشن ءِ گپ ءَ جنت، ہماہی امپورٹڈ سرکار اتکگ، ملک تباہی ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ اے کوشش کنگ ءَ انت کہ مئے کیس ہلاس بہ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فروغ حبیب ءَ گوشتگ کہ نیب این آر او 2 ءِ سبب ءَ ہیون فیلڈ فلیٹس کیس ءِ سرا سپریم کورٹ ءَ اپیل دائر کنگ ءَ نہ انت۔ چیف جسٹس اے این آر او ءِ نوٹس ءَ بزوری۔ حدیبیہ ملز کیس ءِ سزا ءِ ہلاس کنگ ءِ سرا نیب ءَ سپریم کورٹ ءَ اپیل دائر کتگ۔ ریکوڈک کولبند ءِ سرا بنجاہی سرکار ءِ دو اتحادی گلانی وزیرانی کابینہ ءِ دیوان ءَ بائیکاٹ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان، جے یو آئی فے ءُ بی این پی ءِ وزیراں ریکوڈک کولبند ءِ سرا بائیکاٹ کتگ۔ بلوچستان اسمبلی ءَ اپوزیشن ءِ سروک ملک سکندر ایڈوکیٹ ءَ گوشتگ کہ بلوچستان اسمبلی ءَ چیروکائی منگ نامہ منظور کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ شرف پادمال کنگ بوتگ۔ قانون سازی ءِ واستہ المی ءَ پیسرا قائمہ کمیٹی ءَ چہ منگ نامہ منظور کنگ بوتگ۔ آئین ءِ آرٹیکل 144 ءِ درچ ءَ ہما منگ نامہ اسمبلی ءِ باسکانی مرضی ءَ بغیر پاس کنگ بیت، آ منگ نامہ 60 روچانی تہا واتر زورگ بوت کنت۔ بلوچستان ءِ صوبائی وزیر میر اسداللہ بلوچ ءَ گوشتگ کہ دری کمک ءِ مد ءَ بلوچستان ءِ ہار آماچاں 200 ارب کلدار رستگ، بلے ایشانی تہا بلوچستان ءَ ہچ نہ رستگ۔ مارا گوشگ بہ بیت کہ بلوچستان کجام بستار ءَ ڈیل کنگ بوہگ ءَ انت؟ سیندک، ریکوڈک ءُ گیس ءِ مد ءَ بلوچستان ءَ ہچ نہ رستگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ وہد ءَ پیسر گچینکاری ممکن نہ انت۔ گوں صدر عارف علوی ءَ معیشت ءِ سرا گپ تران بوتگ۔ پی ٹی I ءَ گوں شرطانی سرا گپ بوت نہ کنت۔ عارف علوی ہم لوٹیت کہ پی ٹی I ءَ سرکار ءِ نیام ءَ گپ ءُ تران بہ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ پارلیمنٹ یوکے، پرچا کہ پارلیمنٹ ءِ واک ءُ اختیار ءَ ایگزیکٹو ءَ قبضہ کتگ۔ سپریم کورٹ ءَ بنجاہی سرکار ءُ صدارتی ریفرنس ءَ پارلیمنٹ ءِ برزدستی تاوان بار کتگ۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ گوں یوکرین ءَ ہمدردی ایں، بلے پاکستان ءِ جند ءِ تہی ءُ دری جیڑہ باز اَنت۔ پاکستان تباہی ءِ بابت ءَ سرپد ایں، ما دگہ دراجیں جنگے ءِ بہر بوہگ نہ لوٹیں۔ مارا بازیں اڑ ءُ کڑ ءَ دم برتگ، نوں اڑانی تہا کپگ نہ لوٹیں۔ مسلم لیگ نون ءِ راہشون مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ بابا ڈیفالٹ عمران خان ایں۔ وہدے من ہزانگ ءِ وزیر بوتگاں، مشکلیں فیصلہ کتگ۔ عمران خان ءَ پاکستان ڈیفالٹ ءِ نیمگ ءَ برتگ، من ہچ وڑیں گامگیج زرتگ، مزن وزیر ءِ گوشگ ءِ سرا زرتگ۔ I am F ءَ گوشتگ کہ پاکستان ڈالر ءِ ایکسچینج ریٹ ءِ پالیسی ءِ سرا دوبر چاری بہ کنت۔ پاکستان ءِ جتائیں حساب ءُ دادانی سرا نوک مقرر کنگی انت۔ پاکستان ءَ گوں نومی جائزہ ءِ واستہ جوانیں گپ ءُ تران بوتگ۔ ہار ءَ پد پاکستان ءِ معاشی آؤٹ لک ءَ دوبر چار ءُ ٹپاس کنگ ءَ۔